نه، من خو بیکارم دیگه. تو بر ده کار برس. آ جانم دیگه. خداحافظت دیگه، مواظب خود باش. میبوسمت. ای داماد چیکه زنگ می‌زنه؟ چطور که داماد زنگ زده؟ خدا، برم ده سویس زندگی کنم، چقدر خوب میشه اگر آقای گنجم بیله. چیز کار کردی راستی؟ دیگه نرفتی بازار؟ دیگه نه، هیچ نشد که برم بازار. کی بری باز؟ بازار؟ آره. آره، بازار رفته یک دفعه. آره. شما کی بازار رفتین؟ تو کی از خانه بشتی بازار رفتی؟ خا، خا. خا یزده جان، دیگه چطوری؟ اونجا رفته عادت کده یا نکده؟ وی، هیچ پرسان نکو. دقی خو دره، ما خیلی پشت دق شده. آره. خا، خا یزده جان، مصروفی؟ خا برو خیر، باز گپ می‌زنم. خدافظ. چطور زود قطع کرد؟ خا نه، من خو بیکارم دیگه. تو بر ده کار برس. آ جانم دیگه. خداحافظت دیگه، مواظب خود باش. میبوسمت. خدا را شکر. بالاخره دل خود به دست آوردم. یک مانده او بیش. باشم زنگ دیم. زنگ می‌زنم یک دفعه. الو. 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 الو، سلام خاله جان، خوبین؟ سلام چوم خاله، شکر، تو خوب بخیری؟ شکر، خوبم. زبیده جان خوبه؟ خوبه شکر، آقای تان خوبه؟ خا شکر که آقای هم خوبه دیگه. آقای تو روشنه؟ آقای کار داشتی؟ نه، دیر است که ده آقایم گپ زدم. دیگه زنگ زدم که شما احوال بگیرم. آره. شکر. آره دیگه، از رضا جان خبر دارین چطور هسته؟ رضا خوبه شکر. خا، خا، شکر. دیگه دست پا چطوره خاله جان؟ شکر، خوبم. خا شکر. خا خاله جان، شکر که خوبین دیگه. زنگ زدم که شما احوال بگیرم. جور باشی، تشکر. خواهش مونم. دیگه زبیده جان را سلام بگی، رضا جان را سلام بگی که زنگ زد. علیکم سلام. خوبه خا. خا، خداحافظ دیگه. خا، خداحافظ. خداحافظ. ای داماد چیکه زنگ می‌زنه؟ چطور که داماد زنگ زده؟ خدا، برم ده سویس زندگی کنم، چقدر خوب میشه اگر آقای گنجم بیله. آبی بیکاری؟ چه دم کردین، چای بخوری؟ آره بیکارم، آقای تو در ما زنگ زد. آقای ما؟ بچی؟ ما چیز کردم، گفت که احوال شما گرفتم. اما چقدر دیر میشه زنگ نزده. زنگ نزد در تو؟ نه، خیلی دیر میشه. گفت ما دیر زنگ زدم که آقای تو را گفتم. نه، ده ما زنگ نزده. برو خیر، چای کن. خیر باشه. شکر آقایم خوبه، شکر. شکر کلگی خوبه خاله. چی؟ کجا موری دیگه شوی؟ سخال شوم؟ انگار که خسته ای، برو خیر خواب شو که من دیگه گرفته شم. خب سلام بگو. خداحافظ. سلام بگو آبایم بلد. خوبه، خوبه، خداحافظ. سلام گفت آبای. علیکم سلام. خسته ایم، مورم خوام. آره، بلدی از وقت گایا پاس هم نشده شو. نمی‌فهمم، گفت خسته شده، مورم خوام. تو را هم گین دیروزا؟ نه، تو گپ نمی‌زنه. چرا از او زنگ نمی‌زنه؟ نمی‌فهمم. کد از ما هم دیر شده که گپ نمی‌زنه. از او که بسا آقای تو قدر در ما زنگ می‌زنه اونجا حال احوال نه که خاله جان ما احوال تو گرفتو. آقا مثلا از من زنگ نمی‌زنه. او آبای کجا ده قصه ما استه؟ خود تو مفهمی که از دیگه مادره. کدا بخیر رقم سر ما ظلمی موکد. از وقت که آبای مرده این میا که آماده یک روز روز خوش ندیدم. هم مادر شی هم خود شی یک رقم سر ما ظلمی کده. ما از وقتی که اینجا آمدم فهمیدم ما آدم ما زندگی منم. خدا اونجا یک روز خوش نداشتم. یا نفهمم که دمه چطور زنگ نمی‌زنه، دست تو زنگ می‌زنه، هیچ خبر ندارم. اره، تو تنها که مو خانه شم رفتادی، خیلی یک رقم اما آقای تو رفتار مکد که تو. یک روز روز نشد که خوب بشم، خوش بشم، همیشه قد بین میاله روز داشتم. آبه تو ریزه بودی فوت کردن، نه؟ آره، ریزه بودم، بس خاطر مفتین یا آبه زیری گرفتم. او آقای تو که ریزه، نه؟ آره، او ریزه یا. آبا من ننون برقم. همیشه بدی اون آوری. خب، یک روز از روز خوش ندیدم. خیر، جور بشن دیگه، کار ندارم، بلش. دیگه خیر، بیز خانه رو بوشتی. غمش نشو. اصلا در ما این چند وقت شده که اکثرا شیلا زنگ می‌زنه. چون که او چیز مقصد داره. فهم والله. خدا خبر که زنگ می‌زنه. ها، رضا هم رفت خواب کد، از ماما تو گپ نزد دیگه. خبر ما باید دیگه بندازم، خیر. خب، خب. سلام. خوبی، بخیری؟ شکر، تو خوبی؟ شکر، خوبه. کجایی دیگه؟ در خانه نه، اینجا بیشی. چطوری دیگه؟ شکر، تو چطوری؟ خوبم، شکر دیگه. هیچ خزه جان خوب شما گه؟ آره، خیلی رنگش خوب شه، نه؟ خیلی خوب شه، آره. خوب شد گرفتی، خیلی ممنون. خواهش. سلام خاله جان. خوبی جان، تو جوره نه؟ خوبی جان، جوره بخیری؟ شکر، شما خوبی؟ شکر، تو خوبی بخیری؟ شکر. چرا اینجا برو بگی کوی کو. ماما، بس قصه کنی، خب. خوب هستم دیگه، شکر. جان تو جوره بخیری؟ شکر، خوبم. شکر. آره، ما آمدم سی کنم آقایم چطور هستن، یا دیر شد خبر نگرفتم. شکر. هستم، اینجا بود مچم. آشپزخانه دم سر. شما خیلی کجا شد؟ بیا بالای خواهرتان بیا. خوشم دیگه. سلام، خوبی، بخیری؟ شکر. شکر. چطور آقای، خوبی؟ شکر، تو چطوری؟ شکر، آدم خوبه؟ خوبن، شکر. شکر. چطور که طرف آمدید، نمی‌آمدید؟ او تو گفتم اول از تو بگیرم، دیر شد نمدادم. ها، خوب کردی، خوشم دی. آره، خوش باشی. یا خوب استی؟ شکر. تو چطوری کده کار بار؟ شکر، فضل خدا. طرف طرف دیده نمیشه، یگان دفعه بیا اول از ما بگر. خوبه، خوبه. فعلا خانه‌داری خودتون. خب، خانه‌داری آقای خودتون میگه. آره، نمیشه. آره، باش، ما چای دم. نه، بیشی چای دیرو. هیچ کار نه. چیکار کنی راست دیگه؟ نرفتی بازار؟ دیگه نه، هیچ نشد که برم بازار. کی بری باز؟ بازار؟ آره. آره، بازار رفته یک دفعه. آره. شما کی بازار رفتین؟ تو کی از خانه بشتی بازار رفتی؟ یک روز که آقای تا پیش کورس از ما بود، باز رفتی، اینه کودک به کی گرفتم که زینب. آره. چی؟ من یگان چیز کار دارم دیگه، یگان روز برم یک کس. خب، صحیح، زنگ بده. خوبه. آره. خب، آقایم بیکار کد، آقایم. زبیده؟ آ زبیده. بای. بیا. چرا خسر مادر نامد، نشیشتین یک چند دقیقه میشیشت قصه می‌کردی؟ من دو خونه رفتم. خب. آره، مر گفت آقای آمده بر که چی پیشی؟ خب. آره دیگه، آمدم که احوال تو رو بگیرم. چطور هستی؟ شکر، خوبم. تو چطوری؟ شکر، خوبم. از رضا چه خبر؟ زنگ می‌زنه، نمی‌زنه؟ آقای خوبه. دی پسا ما تو زنگ نمی‌زنه. زنگ بزنه اکثرا موگه که ما سر کارم یا موگه ما خسته، ما خاموشم. آها. تو دیگه گپ نمی‌زنی پسا. چند وقت پیش بود یک دفعه ما زنگ زده. دستو؟ آره. 2-3 روز پیش بود. مچم دم زنگ زد، باز هم تو احوال از آقای گرفته، احوال از آتای گرفت، باز گفته که دیگه چطور این چیزا گفت دیگه، باز خیلی گپ خاص نبود. دم زنگ نمی‌زنه جولی. چند وقت میشه گپ نمی‌زنه. اون روز زنگ زد، گفت ما خسته ایم، خاموشم. خب، حتما کار مارش زیاده. آره. آره. تو باشه. خب، آقای ما برم. کجا موری بیشی؟ بایم کار دارم یکم در بازار. باز میم دیگه، روزا میم، باز یگان چاشت میم اگر فرصت بود. خوبه، خوبه، صحیحه. بازار موری اگه نه میشیشتی قرار؟ نه، برم، یکم کار داشتم. اگه نه میشیشتی قرار؟ نه. راستی مخسر مادرت کجا شد که خدافظی کردم بخی بده. از خانه رفته. بوری زینب؟ آره، بوری. چرا خلاص؟ ها؟ 5 دقیقه نشته که شیشته. ما رفتم دیگه. آره، برم. بیشی. چیز کار می‌کنی؟ قزم زفارم ششتم. وی، اگر من دما بایم بوشم. تو نه. بیبی درم، دختر درم میشه. خلاص، خداحافظ دیگه. خداحافظ. بیا زبیده، تو کجا موری؟ بیا. زفار قاف میزم، کش کنه. آره جانم دیگه. آره، تازه آمدم. آره، بابایم خوب بود دیگه، زبیده هم خوب بود. امروز یک دونه کالا بلش گرفتم که دلش خوش بود. آره. این دفعه یک کار کو، یک 200، 300 رایی کو که من زبیده رم بگیرم، بابای رم بگیرم، بریم یگان جای چکر، دلم زور بگیرم. آره. خا، خوب است، خیلی تو برو، باز وقت نمی‌گیرم، با شهر گپ می‌زنیم. آره. خا، خداحافظ عزیزم، خداحافظ. برو.